۽ هاڻ پروگرام ۾ شامل ڪريون ٿا احساسن جي اجري جهان مان پهتل خوبصورت خط. سار جا سڏ ورنائيندين ڳوٺ سيد دودو شاهه لوڻ کاڻ مان لفظن جا پوپٽ اڏاري ٿو محمد علي شاهه. ماهه جبين تنهنجي پيشاني تي پيار ڀري چمي شال قبول پوي. اوسيئڙن جي آباد جهان ۾ من جڏهن به سار جا سڳا سوريا آهن، جڏهن به جدائي جي ڏائڻ دل جي خواهشن جون ٻوٽيون چٻاڙيون آهن، تڏهن ڳوڙها اکين ۾ اٽڪي اٽڪي ڪريا آهن ۽ روح خودڪشي جا خيال کڻي رڻ جو رولاڪ بڻيو آهي. پوء مون قلم ۽ ڪاغذ کڻي توڏي سنيهن سان گڏ لڙڪن جا تحفا موڪليا آهن. هن وقت به جڏهن آئون توسان مخاطب ٿيو آهيان، تڏهن تون پڪ سان خوابن جي سهڻي جهان ۾ آرامي هوندين. پر رات جي هن پهر ۾ جڏهن اداس ڪمري ۾ گهڙيال جي ٽڪ ٽڪ کان سواء ٻيو ڪجهه به ڪونهي، تڏهن آئون تنهنجي تصور جي ڪائنات جوڙيان ٿو. تون جيڪا حويلي جي هندورن ۾ بخمليء ويهاڻ سان آرامي آهين، چنڊ به تنهنجي چهري کي چمڻ جي آس ۾ چانڊوڪي وکيري ٿو، پر مون کي تصور جون ڪيتريون ئي ڪائناتون لتاڙڻيون ٿيون پون. ڀٽائي جي ان سٽ، هلندين هاڙهو، مڻي ڪرڻ ڪوهه پيام، وانگر مون کي ڪوهه جا پنڌ ڪرڻا پوندا. توکي پتو آهي الائي نه پر هي دل ڄاڻي ٿي اسان جي قسم جي چنڊ کي ڪڏهوڪو گرهڻ لڳي چڪو. اسين مورک ماڻهو اڄ به اونداهين راتين ۾ پير پٿون ڪري تنهنجي راهن جا مسافر بڻجون ٿا. حويلي جون ڊگهيون ديوارون اڄ به من جي مسافري اڳيان ديوار چين بڻيل آهن جن کي لتاڙڻ جي اڄ به ست ساري ناهيون سگهيا. منهنجي دل جي ڪائنات وهمن ۾ وڪوڙجي وئي آهي ائين لڳي ٿو. مان زماني جون سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا، وقت جي ڀيڙ ۾ مفت ماريو ويس. توکي ياد هجي الائي نه، پر منهنجي من جي پٽيء تي تنهنجو اهو جملو اڄ به لکيل آهي. جڏهن تو ئي چيو هو، اسين محبتن جا امين آهيون، اسان کي ڌرتي جي خدائن هٿان هارائڻو ناهي. پاڻ محبت ۾ ان منزل تي پهتا آهيون جتي اظهار لاء لفظن جي ضرورت ناهي پوندي. جتي سنيها اکيون پڙهنديون آهن. رات جي هن پهر ۾ اها قهر جهڙي سوچ به دل تي اڀري ٿي اچي. گلن جي مرڻ جو نوحو ته هوا ڳائيندي آهي پر محبت جي مرڻ جو نوحو ماڻهو کي اڪيلي سر ڳائڻو پوندو آهي. رات جي آخري پهر ۾ هاڻ جڏهن ستارا به سمهڻ جي تياري ڪري رهيا آهن، تڏهن مون کي تنهنجي يادن جي تهجد ادا ڪرڻي آهي. موڪلايان انهيء ڪري به نٿو، جو آئون اڃا تو وٽان ويو ناهيان. دل جو ديبل فقط تنهنجي پيار سان آباد آهي. بلڪل ائين جيئن ڪنهن شاعر چيو هو. چئو جيسين چنڊ آڪاس چمي ۽ ڌرتي کي وشواس چمي، مان تيسين تو ۾ ڳائيندس.